ڇو ته جنهن سان دل هوندي آهي نه، ماڻهو ان مان تڪڙو هٿ ڪونه ڪڍندو. جنهن مان ماڻهو بيزار هوندو نه، پوء ماشاء الله پوء گڏ آهيون. ها، بيزار ماڻهو هوندو پوء ائين ڪندو، پوء پنهنجو ليکو ئي ڪونهي. پر جي دل وارو ماڻهو هٿ ڀڄي ويو، تون ويهه ته سهي، آ ٻه چانهه کڻيا، هڪڙي بوتل کڻيا، هڪڙو گل جو پاڪيٽ، 555، اڌ ڪلو جليبيون، جلدي ڪر، تون ويهه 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 ويهه، پيڪيج ڪرائي ڏيان. اي هيڏا جيڏا گهڻي جنهن سان دل هوندي ان مان تون هٿ ئي ڪونه ڪڍندي. چانهيون، بوتلون، جليبيون، سگريٽ، پيڪيج، موبائلون، ڇا جو ڇا، ڪيئن هٿ ڪڍندي منهنجا دوست. هلو اتي وري منهنجي هڪڙي مزاج آهي پنهنجي، هنجو ڪو وجهه اچي وڃي، اوهان وٽ ائين چوندا آهيو وجهه يا بل؟ ها، وجهه اچي وڃي ته نه ڇڏجي. بل ۽ وجهه نه ڇڏبو، وجهه ڇڏي وجهه جو پٽ. ها نه، اسانجو مامو هوندو مرحوم، ويچارو گذارو، چوري ڪندو هو. پوء ٻه ڄڻا چور گڏجي، هڪڙو مون وارو مامو، ٻيو ان سان گڏ چور، ٻئي ويا چورئي تي. وڃي پرائي هڪڙي دڪان جي ڀت کي ٽوڙئون، وڏو ان ڀت کي لوگهو ڪري هاڻي اندر گهڙي ٿا وڃن، دڪان مان سامان ٿا کڻن. هاڻي مامو چيو هن ٻئي چور کي، چي تون وڃ اندر سامان ڪڍي ڏي مونکي، آئون ٻاهر ٿو ويهان. هو چئي تون وڃ، هو چئي تون وڃ. نيٺ ماما ماري جيڪو آهي سو هن چور کي اندر روانو ڪيو. ته هاڻي هيترو دڪان جي ديوار ۾ ڏر هو، ان مان مٽڻو هو، ته هو چور جو نمي هيئن مٽيو نه، لوگهي مان چور نمي مٽيو، ته ماما پويان جيڪو ڏٺو ته وجهه ٺا شروع ٿي ويو وڃي پنهنجي ساٿيء تي، لپ لپ لپ. تڏهن چور چواڙي ٻيڙي تريا، هي ڇا ٿو ڪري؟ چي وجهه ڇڏي وجهه جو پٽ، وجهه نه ڇڏبو. انسان جي هڪڙي فطرت آ ته انسان کي جيڪڏهن صدمو ۽ ڏک ملندو نه، اهو جلدي ختم ڪونه ٿيندو آ. ختم تڏهن ٿيندو جڏهن وري ڊبل خوشي ملي. ٻيڻي خوشي جڏهن ملندي آ نه، پوء پراڻو صدمو لهي ويندو. آئون مثال ڏيو ڏيان توهان کي، منهنجي کيسي ۾ موبائل پئي آ ويگو ٽيل 1500 واري. آئون اوهان جي جلسي ۾ آيس، همراهه روڙ ڏئي ڪي منهنجي کيسي مان موبائل ڪڍي آ، ويگو ٽيل نڪري وئي، 1500 ۾ مون ورتي هئي. ادا منهنجي موبائل وئي هلي. حافظ غلام مصطفيٰ ٻرڙو پراڻو دوست آهيان، هن جي به اڇي ڏاڙهي ڪاري، منهنجي به ڪاري. او انڪندرن کان ٻاهر مدرسو حافظ صاحب جو، مهراڻ گاڏي مون وٽ، پوء هتان هتان رلي رلي اچي هنن وٽ ڪرندو هوس، پر هاڻي رت پت سڀ ويو هليو. پراڻو يار حافظ غلام صاحب، هن کي رحم اچي ويو، هن چيو مالهي صاحب ويگو ٽيل وئي هلي ته پرواهه نه ڪري، هي آئي فون 11 هينئر مون ورتي آهي 1,95,000 جي، آئي کڻ تون وڃ. هاڻي آئون ڇا چوندس؟ چڱو ٿيو جو ويگو ٽيل وئي، ها ان کان سٺي ملي وئي. هو ويگو ٽيل وسري وئي. ڪنهن همراهه جي گهر واري گذاري وئي، 60-70 سالن جي ڪراڙي هئي، پر پوء به گهر ۾ سڪون هو، لولو ٻولو پچائيندي هئي، ويچاري گذاري وئي. هاڻ گهر خالي ٿي ويو، ماني ڪير پچائي، ڀاڄي ڪير ٺاهي. ڳوٺ وارن کي رحم اچي ويو ته يار هاڻي هي ويچارو بيواهه ٿي ويو ۽ هن کي ڪا شادي ڪرايون. ڳوٺ وارن گڏجي وري ڳوٺ منجهان چونڊ ڪري 16-17 سالن جي ننڍي نيٽي نوجوان مائي هن کي جو پرڻائون. هوء جا پوڙهي 70 سالن واري ڪراڙي وئي، هن کي جو 16 سالن واري ملي وئي ته دل ۾ چئي چڱو ٿيو جو هوء مئي.